السلام علیکم جی۔ ہک شعر عقیدتاً۔ حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب ݙیسو۔ ہے کون عربی دا ترکہ سارا، سوال پچھنا جواب ݙیسو۔ فقہ ہر دی ݙسیندی پئی اے، رسول پڑھدا نماز ہایا۔ سوار اکبر دا بابا ہویا، اے وی خالق دا راز ہایا۔ سجدہ ودھیا تے انج دا ودھیا، جو منݨا دنیا نوں پئے ڳیا ہے۔ ہے کون پنجتن دا پنجواں تارا، سوال پچھنا جواب ݙیسو۔ حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب ݙیسو۔ رزاق صاحب نوں ہک دعائیہ ݙوہڑا مبارک واسطے۔ ہووی عمر اچ قمر اضافہ ٻہوں، ساݙی ڈھیر رزاق دعا اے۔ ݙو انڳلیں اسمان نوں رنگ لڳسی، چا کرسی کرم خدا اے۔ ہے ڈھیر حقیقت شاعری وچ، سکھی گزری ہر ساہ ساہ اے۔ راہندی دنیا تے شالا ہوندی راہسی، ݙو انڳلی دی واہ واہ اے۔ صرف ݙو ݙوہڑے جی۔ کݙاں ہٹسو وکھریاں ٻہہ پچھݨا، تصویر جناب دی چا کے۔ کݙاں ہٹسو وکھریاں ٻہہ پچھݨا، تصویر جناب دی چا کے۔ میں سݨیا ہے پردیس اچ ٻہوں خوش ہو، مظلوم تے ظلم وسا کے۔ اس کوئی نہ ٻولݨا چپ راہݨا، اس کوئی نہ ٻولݨا چپ راہݨا، شودے قمر دے نیر وہا کے۔ کھپ کھپ کے آخر ٹر پوݨا، جھولی ہنجواں نال پسا کے۔ مہربانی۔ آخری ݙوہڑا جی۔ اعتقاد غریب دا ویکھ تاں سہی، چوہدری صاحب۔ اعتقاد غریب دا ویکھ تاں سہی، پیا کے کے قمر کرینا۔ دھپ لڳے نہ تیریاں کھریاں نوں، ودا جھولیاں نال کجینا۔ میرے اپݨے ہی سڄݨ دماغ اچ نہیں، تہانوں پتہ نہیں کے سمجھینا۔ او تہاݙی وجہ توں ملخ دا تابعدار ہاں، میں تاں انج ودا کنڈ سنڄݨینا۔